جیکب آباد ءَ گڑی کیرو ءَ بے ایمنی ءِ ہلاپ شٹر ڈاؤن ہڑتال کنگ بوتگ۔ ہڑتال ءِ سبب درائیں کاروبار سرجم ءَ بند ءَ۔ شہریاں زہرشانی درشان کتگ۔ پنجگلی چوک ءِ سرا نندانک ہم برجاہ ایں۔ جیکب آباد ءَ گڑی کیرو ءَ بے ایمنی ءِ ہلاپ شٹر ڈاؤن ہڑتال کنگ بوتگ۔ ہڑتال ءِ سبب درائیں کاروبار سرجم ءَ بند ءَ۔ شہریاں زہرشانی درشان کتگ۔ پنجگلی چوک ءِ سرا نندانک ہم برجاہ ایں۔ اے درگت ءَ مزید تفصیل دیگ ءَ بشیر بلوچ۔ جی بشیر۔ جی بالکل، جیکب آباد ءِ کسے تحصیل گڑی سیرو ءَ ودوخیں بدامنی ءُ کسے بھتہ خوری خلاف شہری اتحاد کونسل ءَ وقتی کسے گڑی سیرو شہر ءَ کسے مکمل طور شٹر ڈاؤن ہڑتال ءَ ہمادا کسے پنجگلی چوک سرا کسے ہمادا ننداک جنگ بیتگ۔ ہمائی وجہ ءَ کسے سندھ ءُ بلوچستان ءَ کسے ملائنا گور ءُ آغ روغ ءَ ہما ٹرانسپورٹ دی اعتماد کسے ہما معطل ایں۔ آئی ہمے گوشگ ءَ، انتظامیہ طرفائی کسے روچ پہ روچ مئے شہراں کسے لٹ ءُ پل ءِ واقعات بیگاں، لیکن بدقسمتی ءَ انتظامیہ طرفائی کسے ہمان کوئی کسے کنٹرول کنگان کسے مکمل طور ہما ناکام ءَ۔ ہمائی وجہ ءَ کسے مئے ایندا کاروبار کنگ دی مئے خاطرہ کسے مزنیں جنجال ءِ ٹیما بیسو شوزنگ ءَ۔ شاپا کہ یک طرفا کسے کاروبار نے، دومی طرفا کسے ہمے بھتہ خوری ایں، کسے بدامنی خلافا کسے مئے کاروبار برائیں طریقہ کسے ہما متاثر بیگیں۔ آئی ہمے اعلیٰ حکام آئی مطالبہ ہاں کھد کہ مئے کسے شہراں امن و امان صورتحال بحال کنن تاکہ ما کسے سکھ ساہ زیروں وتی کسے جوائیں طریقہ کاروبارا کھد کنوں۔ جی بانک۔ باز باز منتوار۔